اللهم صل على محمد وعلى آل محمد। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज के इस सबक में हम सीखेंगे सूरतुन नूर की आयत नंबर 41 से 41 नंबर आयत है सूरतुन नूर और पारा नंबर 18 है क़द अफ़लह। आज का सबक शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलम तर अन्न अल्लाह युसब्बिहु लहु मन फिस समावाति वल अर्दि वत्तैरु सॉफ़ात कुल्लुन क़द अलिम सलातहु व तस्बीह वल्लाहु अलीमुम बिमा यफ़अलून। वलिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द व इलल्लाहिल मसीर। अलम तर अन्न अल्लाह युज़्जी सहाबन ثم يؤلف بينه ثم يجعله ركاما فترى الودق يخرج من خلاله وينزل من السماء من جبال فيها من برد فيصيب به من يشاء ويصرفه عن من يشاء يكاد سنا برقه يذهب بالأبصار يقلب الله الليل والنهار إن في ذلك لعبرة لأولي الأبصار والله خلق كل دابة من ماء فمنهم من يمشي على بطنه ومنهم من يمشي على رجلين ومنهم من يمشي على أربع يخلق الله ما يشاء إن الله على كل شيء قدير।
لقد أنزلنا آيات مبينات والله يهدي من يشاء إلى صراط مستقيم ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا ثم يتولى فريق منهم من بعد ذلك وما أولئك بالمؤمنين وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم معرضون وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله أم يخافون أن يحيف الله عليهم ورسوله بل أولئك هم الظالمون صدق الله العظيم.